اسلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم نيوز آن لائين سان گڏ آئون آهيان عمران گوپانگ خبر شامل ڪيون ٿا ڪنڌرا کان عبدالحق جاگيراڻي جي رپورٽ مطابق ڪنڌرا ۾ گمبٽ جي بيباڪ صحافي K T N news reporter Zahid Jamro مٿان ٻٻرلو پوليس هٿان جڙتو ڪوڙو من گهڙت ڪيس داخل ڪرڻ خلاف ڪنڌرا پريس ڪلب جي صحافين K T N news Kawish Kandhra پاران پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو جنهن جي اڳواڻي ڪنڌرا پريس ڪلب جي صدر عبدالحق جاگيراڻي، جنرل سيڪريٽري ارباب ظهير ڌاريجو، سينيئر صحافي محمد صالح ڪانڌڙو، لکي مل، راجا جاگيراڻي، وزير جوڳي، ترقي پسند ڊاڪٽر ادريس ڪٽبر، شهري اتحاد جي صدر محمد زڪريا ٻرڙو، شعيب احمد قريشي، اياز ٻرڙو جن جي اڳواڻي ۾ مظاهرو ڪيو ويو. خيرپور پوليس خلاف سخت نعريبازي ڪندي چيو ته زاهد ڄامڙو کي آزاد ڪيو وڃي ۽ ان مٿان ڪوڙو ڪيس ختم ڪيو وڃي.